بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. ودخل معه السجن فتيان قال أحدهما إني أراني أعصر خمرا وقال الآخر إني أراني أحمل فوق رأسي خبزا تأكل الطير منه نبئنا بتأويله إنا نراك من المحسنين. قال لا يأتيكما طعام ترزقانه إلا نبأتكما بتأويله قبل أن يأتيكما ذلكما مما علمني ربي إني تركت ملة قوم لا يؤمنون بالله وهم بالآخرة هم كافرون واتبعت ملة آبائي إبراهيم وإسحاق ويعقوب ما كان لنا أن نشرك بالله من شيء ذلك من فضل الله علينا وعلى الناس ولكن أكثر الناس لا يشكرون. يا صاحبي السجن أأرباب متفرقون خير أم الله الواحد القهار ما تعبدون من دونه إلا أسماء سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان إن الحكم إلا لله أمر ألا تعبدوا إلا إياه ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون. يا صاحبي السجن أما أحدكما فيسقي ربه خمرا وأما الآخر فيصلب فتأكل الطير من رأسه قضي الأمر الذي فيه تستفتيان. وقال للذي ظن أنه ناج منهما اذكرني عند ربك فأنساه الشيطان ذكر ربه فلبث في السجن بضع سنين. وقال الملك إني أرى 7 بقرات سمان يأكلهن 7 عجاف و7 سنبلات خضر وأخر يابسات يا أيها الملأ أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون. قالوا أضغاث أحلام وما نحن بتأويل الأحلام بعالمين. فقال الذي نجا منهما وادكر بعد أمة أنا أنبئكم بتأويله فأرسلون. يوسف أيها الصديق أفتنا في 7 بقرات سمان يأكلهن 7 عجاف و7 سنبلات خضر وأخر يابسات لعلي أرجع إلى الناس لعلهم يعلمون. قال تزرعون 7 سنين دأبا فما حصدتم فذروه في سنبله إلا قليلا مما تأكلون. ثم يأتي من بعد ذلك 7 شداد يأكلن ما قدمتم لهن إلا قليلا مما تحصنون. ثم يأتي من بعد ذلك عام فيه يغاث الناس وفيه يعصرون. قال الله تبارك وتعالى ودخل معه السجن فتيان. أقوم نبتنا آيات እንግዲህ ማስታወስ ይኖርብናል. ثم بدا لهم من بعد ما رأوا الآيات لا يسجننه حتى حين እንግዲህ ያሁኑ ተጠቁሙ የተጣለ ይኖራል። فحبسوه وأدخلوه أو أودعوه السجن حبسዋቸው ሲጅን አስገቧቸው። እዛ ሲጅን ሲገቡ እንግዲህ ودخل ገቡ معه يوسف ጋር ገቡ السجن እዛ ወህኒ ቤት ገቡ فتيان
ሁለት ወጣቶች ሻባን ጉላማን ባሮች ናቸውም ተብሏል። طيب እንግዲህ የእንጀራ አበዛ የጠጅ አበዛ እያሉ የሚሉት ነገር አለ። የመሊኩ የምግብ ኃላፊና የሸራብ የጠጅ ኃላፊዎች ናቸው። እሷም እንግዲህ ይዘክራሉ ተጠርጥረው ሱም ሊያረጉ ያም እንጀራው ላይ ያም ጠጁ ላይ ተብለው المهم ተኻልፎ እርስ በርሳቸው አንደኛው አርጓል አንደኛው አላረገም። በዚህ ወንጀል ተጠርጥረው ምን ሆኑ? ዩሱፍ ጋር ሲጅን ገቡ። እዛ ላይ እንግዲህ ሩእያ ሊያዩ ነው። ዩሱፍን ሲፈስሩ تعبير الرؤيا ሲያደርጉ ምናምን አይተዋቸዋል። አህሉ ሲጅንም ይወዷቸው ነበር ተብሏል። ዩሱፍን لجماله وحسن خلقه قال احدهما ከነዛ ሁለት ወጣቶች አንደኛው እንዲህ አለ ኢኒ አራኒ እኔ ራሴን አያለሁ አዕሲሩ ኸምራ ጠጅ ስጨምቅ አይቻለሁ በመናሜ አለ። እንግዲህ ኸምራን ያው ኢነብን ነው ኸምር ያው የሚሆነው ከተጨመቀ በኋላ እሱን ስጨምቅ አየሁኛል። እንግዲህ አላረገም ሊያረግ ብሎ ሲያበቃ በኋላ ተካርተው ምን አላረገም ነው የሚሉት ያሸበ እዛ የሚጠጣው ነገር ላይ ሱም አላረገም የእንጀራው አረገ። እንግዲህ ሲመጡ ምግብ ሲመጣ ወደ መሊኩ ያ ጠጅ አበዛ የሚሉት የዛሬ እንጀራ የዛሬ ቁርስ እንዳይቀመስ አለ ይላል። ያም ደግሞ በድርሻው የዛሬ ጠጅ እንዳይጠጣ ምን ሆኗል እንደዚህ አለበት። ስለዚህ ቅመሱ ተባለ። ባለ ኹብዙ ምን አርግ ተባለ። ቅመስ ሲባል አርጓል እንዴት አርጎ ይቀምሰዋል? ባለ ጠጅ ቅመስ ሲባል ቢስሚላህ በዛ እንግዲህ ገቡ። ከዛ በኋላ እዛ እንደገቡ ምናማዩ ያአላህ እንደዚህ ያለን ነው። እኛ አራላሎቹ ለተጅሪባ ነው ዩሱፍን ሊጀርቡ እንጂ ምን አላረጉም የሚለዋል። طيب ስለዚህ ይሄን አየሁ አለ። وقال الاخر ليلኛው ምን አለ ኢኒ አራኒ አያለሁ ራሴን احمل ስሸከም فوق راسي علامات እንግዲህ وضعوا فوق موضع على ይላሉ። على راسي በራሴ ላይ ስሸከም አየሁ خبزን እንጀራ تاكل الطير من ከዛ ከኹብዝ ከዛ ከእንጀራ ራሴ ላይ ተሸክሜው በራሪዎች ሲበሉ አየሁኝ አለ። ሁለተኛው ፈታ ነብኢና ንገረን ይደጋግማሉ ሲፈስሩልን አውራን ይላሉ። ለተክሪር እንግዲህ ማዕና የለውም። على كل ንገረን بتأويله አሁን በነገርነ ተፍሲር ንገረን እና نراك من المحسنين እኛ ከሙህሲኖች ሩእያን ህልምን መፈሰርን ከሚያሳምሩ ከሚያውቁ ሰዎች ስለምናይ እንደዛ አይነት መናም አይተናልና ተፍሲሩን ፈስርልን ብለው ዩሱፍን አለይሂ ሰላም ጠየቁ። እነዛ ሁለት ወጣቶች እንግዲህ ዩሱፍም ዳዕዋ ሊያረጉላቸው ነው ብቃቱም እንዳላቸው ሊናገሩ ቃለ ዩሱፍ እንዳል لا يأتيكما أي في نومكما أو في منامكما በሩእያ በህልማችሁ አይመጣችሁም ጧዓሙን ቁርስ ብለው ነው የሚፈስሩልን። እኛ እንግዲህ ቁርስ ማለት ያሸባብ በአካባቢ አማርኛ ጧት አሁን ቁርስ የሚሉት ጧት ብቻ የሚበላው ነው። ቁርስ ማለት በዛኛው ምን ማለት ነው? የሚበላ ነገር ማለት ነው። ሰዋውን ወኪላ صباحا او نصف النهار او مساء ያው ምግብ ብለን እኛ እንደምንለው ማለት ነው። ምግብ አይመጣችሁም በሩእያ በህልማችሁ ترزقانه ማለት እናንተ የምትረዘቁት የሆነ ጧዓም في نومكم አይመጣችሁም إلا نبأتكما بتأويله በዛ ምግብ ተፍሲር የነገርኳችሁ ቢሆን እንጂ لا يأتيكما في منام ብለን እንግዲህ የቀየርነው ይሄ بتأويله በሚለው ቀሪና
በህልማችሁ የምትረዘቁት ምግብ አይመጣም ወደ እናንተ ተፍሲሩን የነገርኳችሁ ቢሆን እንጂ قبل أن يأتيكما يا طعام يقظة كممطاتو بستفيد ودنانت ذلكما يهاتشو يمنقراتشو تعبير الرؤيا مما علمني ربي ጌታዬ ካስለመደኝ ካሳወቀኝ ዕውቀት ነው የጌታዬ ፈضل ከጌታዬ ትሩፋት ነው ብለው ዩሱፍ ተናገሩ ያንንም የለገሰላቸውን ምክንያት ሲናገሩ እኔ ተረክቱ ትቻለሁ ሚለተ ቀውሚን የሰዎችን ሃይማኖት መንገድ لا يؤمنون بالله بالله የማያምኑ ሰዎችን ሃይማኖት ትቻለሁ መታው ያ ሸባብ እዛ ውስጥ መኖሩን አያሲዝ አንድን ነገር እያለህበት ልተወው ትችላለህ ከናካቴውም ሳትገባ ምን ታደርገዋለህ ትተዋለህ ይሄ ነው የዩሱፍ ነበሩ ወይዛ على خلاف ملة يعقوب ነበሩ ወይ ማለትን አያሲዝም የለውበትም ነው بالله የማያምኑ ሰዎችን መንገድ ትቻለሁ وهم الناس بالآخرة በመጨረሻ ቀን هم كافرون ካዲያን የሆኑ ሰዎችን ሚክዱ بقيام الساعة ሚክዱ ሰዎችን መንገድ ስለታው አላህ Subhanahu Wa Ta'ala ይሄንን علم ሰጠ እንግዲህ إشارة وتلميحا دعوانه إلى الحق سويت محتاج هنا يا شباب إلى يوسف عليه السلام سويت دقمو مشركوش ناتشو سانجدي كساتشو حوجا ما درجاتشون عيتو ساتشون دقمو تنس بعين الإعظام والإكبار ما يتاتشون تتقمو من اللي أكادونه يوسف عليه السلام دعوة إلى الله سبحانه وتعالى المؤمن همو ما هو يعلبتكو السنة سلزه الله ያስተማረኝ ይሄንን በሱ የማያምኑንና በቂያማ ቀን የማያምኑን ሰዎች መንገድ ስለታውኩኝ እናንተም መታው አለባችሁ የነዛን ሰዎች መንገድ በተለይ እንግዲህ ዩሱፍ ያው ሊፈስሩ ነው ተፍሲሩን አንደኛው ሊረሸን ነው ሲሞት በዛ በሽርክ ላይ መሞቱን እንግዲህ በጣም ከበዳቸው ዩሱፍ ምን ሆኖ እንዲሞት ፈለጉ እስልምና ተቀበሎ አለ ተውሂድ እንዲሞት ይሄኛውን ቢኖርም በእስልምና እንዲኖር واتبعت تكتيالله ملة آبائي يا አባቴ አያቶችን ሃይማኖት መንገድ እንግዲህ አባ ኢጅማል ነው ሲፈስሩት ምናሉ ኢብራሂም بدل تفصيل من مجمل ملة ابراهيم እንደማለት ነው እንግዲህ علامه الجر فتحه ስለሚሆን للعالميه ወለው የኢብራሂም የቅማቴን መንገድ ወኢስሐቅ የኢስሐቅንም መንገድ ወጀዱሁ ويعقوب يا يعقوب يا باتين منجد السن سلتكتلك الله سبحانه وتعالى أسلم مدوينه ومفسر اللاتشو لذا شباب اتباع ما عليه الآباء تفصيل يسفل قوال بلان وجدنا عليه آباءنا مذموم ميهونبت على من ميهونبت على ممدوح ميهونبت على إيه انجدي لا يسع يوسف إلا أن يتبع هؤلاء نسو بحق سلوانا على دين الله سلوانو أنتم آيات كما توجيه እንደዛ ከሆኑ لا تخالف በዛው መቀጠል ብቻ ነው ያለብህ በሌላ ከሆኑ ደግሞ تقليد الآباء على الضلال እሱ መዝሙም ነው ما كان لنا እንግዲህ ما كان لنا እዛ ቃዒዳው ላይ ያሳልፈናል በዚህ تعبير ሲደረግ ለኛ አይገባንም ما ينبغي لنا وما يليق بنا ለኛ አይገባንም አጃዘ ለና ብለውም ይፈስራሉ ابن جرير አይበቃልን አንሽሪከ ቢላሂ ሚን ሸይ በአላህ ልናሻርክ አይበቃልንም ማንንም ነገር እንግዲህ በሲያቂ ነፊ እየመጣች ነው ሸይ መዚደን عليها من ተጨምሮባት ዑሙሙ በጣም ምን ይሆናል ነፍስ ይሆናል ማንንም ምንንም ልናጋራ አይበቃልንም አይገባን ذلك يا من فضل الله علينا በእኛ ላይ ከአላህ ትሩፋት ነው አላህ ከዋለልን ውለታና አላህ ከሰጠን ስጦታ ነው وعلى الناس በሰዎችም ሁሉ ላይ እንግዲህ ዲን الحق مخاطب به الناس كلهم للنسم يا الله ውለታ ነው ولكن اكثر الناس لا يشكرون ነገር ግን ብዙሃኖች ከሰዎች አብዛኛው ሽኩራ ያረጉም ያላህን ኒዕማ አይቀበሉምና
አይከተሉም እንጂ من فضل الله علينا وعلى الناس ነው ይሄ አሉና እስካሁን ድረስ ተስሪሐን ወኢሻረተን ዳዕዋቸውን ተናገሩ አሁን ሊያصرሑ ነው ያ صاحبي السجن እናንተ የወህኒ ባለቤቶች ጓደኞች صاحبي የሸበብህን ያልሙተከሊም አድርገው የሚፈስራሉ ብያለሁ ካሁን በፊት ገለጥ ነው ጓደኞች ማለት አይደለም صاحبي ማለት ይሄ ሙሰና ነው ኑኒቱ ለኢዳፋ ወርቃለች እቺ ያይቶ ያለችው ያ አልምንድናት ያልን ነው ያ አተስኒያና ያ صاحبين للسجن ከነበረ في السجن اضافهم بمعنى في ነው የሚያመጡት እንግዲህ مضاف اليه لمضاف ظرف ከሆነ بمعنى ምንድነው ምንል مضاف اليه لمضاف ظرف ከሆነ شهيد الدار عثمان عليه رضي الله عنه ارضاه قتيل كربلاء ይሄ አሁን ያዝነው ደግሞ ምንድነው عالم المدينه ይሄ ደግሞ አሁን ያ صاحبي السجن ለዚህ እንግዲህ صاحبي السجن ያሏቸው እዛ ስለሚኖሩ የጀነት ባለቤቶች እኮ ምን ይባላሉ ብለናል አስሐቡ አልጀነ የሳት ባለቤቶች አስሐብ النار እዛ ስለሚዘወትሩ አሁንም ያ صاحبي السجن ማለት እናንተ የሲጅን የወህኒ ባለቤቶች ሆይ እዛ የምትኖሩ ሁለት ሰዎች ሆይ አሉ አርባቡን ጌቶች ሙተፈሪቁና የተለያዩ የሆኑ አማላክቶች ኸይሩን ኢባደቱ አርባቢን ሙተፈሪቂና ነው ነሱን ማምለክ ነው የሚሻለው አሚላሁል ዋሂዱል ቀሃር ወይስ ብቸኛና አሸናፊ ኃያል የሆነውን ጌታ እሱን መገዛት ነው ወይ መልካሙ የትኛው ነው አቅል ያለው ሰው እንግዲህ ይሄንን ማነጻጸርና ማመዛዘን አለበት ከአላህ ሌላ ያለ አትገዙ الواحد القهار ብቻ በተውሂድ በእخلاص እሱን ተገዙ ብለው ዳዕዋቸውን صريحا አቀረቡ ما تعبدون አታመልኩ من دونه ከአላህ ሌላ الا اسماء ስሞችን እንጂ ሰመይቱሙሃ አንቱም ወአባኡኩም እናንተ አባት አያቶች የሰየማችኋቸው ሐቂቃ የሌላቸው አሊሃ ብላችሁ ሰይማችሁ እሱን እንጂ የምታመልኩት ሐቂቃ ኢባዳ የሚገባው ነገር አይደለም ما انزل الله ያላወረደ የሆነ ቢሃ በሷ من سلطان ማስረጃ ان الحكم فرد አይደለም الا لله ለአላህ ብቻ እንጂ ሌላ ፈራጅ የለም እኔና فياكونات لالتقاء الساكنين من አድርገናት ተከስራ አመራ አዟል አላ ተዕቡዱ ላትገዙ ኢላ ኢያህ እሱን ብቻ እንጂ እንዳትገዙ አላህ አዟል ذلك ያችሁ الدين القيم ቀጥ ያለ ሙስተቂም የሆነ መንገድ ሚላ ማለት አላህን በብቸኝነት መገዛት ነው ولكن اكثر الناس ነገር ግን ከሰዎች ብዙሃኖች لا يعلمون እነን አያውቁም ማይማኖች ስለሆኑ ያሻርካሉ እንጂ الدين القيم አላህን በብቸኝነት ሳያሻርኩ እሱን ብቻ መገዛት ነው አሉና الى تعبير الرؤيا الذي وعدهما به الغبتوالك لا ياتيكما طعام ترزقانه الا نبأتكما بتأويله قبل ان ياتيكما ስለዚህ ሊፈስሩላቸው ያ صاحبي السجن እናንተ የሲጅን ባልደረቦች ሆይ አማ አሐዱኩማ አንድኛችሁማ ኢኒ አራኒ አዕሲሩ ኸምረን ያለው ማለት ነው እሱ ፈየስቂ ረበሁ ኸምረን ጌታውን አለቃውን ጠጅ ያጠጣል ማለት እንግዲህ በሪእ ሆኖ ከቱህማው ከወህኒ ቤት ወጥቶ ስራውን ምን ያደርጋል ማለታቸው ነው ይቀጥላል واما الاخر ሌላኛው እንግዲህ እኒ አራኒ احمل فوق راسي خبزا تاكل الطير منه ያለው فيصلب ይሰቀላል فتاكل الطير من راسه ይሰቀልና በራሪዎች ከራሱን ይበላሉ እንግዲህ አይቀበርም እኮ
ጠይሮች በሚደርሱበት ቦታ ተሰቅሎ እዛው ይቀራል። ከዛ የበራሪው እንግዲህ ጆቢራው አሞራ ከራሱ ይበላል። قضي الأمر ጉዳዩ ተፈጸመ። الذي يا أمر فيه تستفتيان ስለሱ ስትጠይቁኝ የነበረው ፈስርልን እያላችሁ ተወስኖ አብቅቷል ብለው ዩሱፍ አለይሂ ሰላም ፈሰሩላቸው። እንግዲህ ስለዚህ ያየነው ነገር የለም ልንጀርብህ ነው እንጂ አሏቸው ይላሉ። ልትጀርቡም ቢሆን ሐቂቃ አይታችሁም ቢሆን ነገሩ ምን ሆኖ አላሏቸው ተወስኖ አልቋል። ስለዚህ አይተዋል እኒ አራኒ አሉ እያለ ስለሆነ አላህ Subhanahu Wa Ta'ala ሁለቱም አይተዋል እንደ ፈሰሩት ዩሱፍ አለይሂ ሰላም ሆነ። ይሄኛው ወጣና እንግዲህ እዛ ጠጅ ማጠጣት እንግዲህ በሪእ ነው ተብሎ ሊወጣ ሲል እዛ ላይ ወስያ ሊሉት ነው። وقال አሉ ዩሱፍ አለይሂ ሰላም للذي لذا ያው ነው እንግዲህ إني أراني أعصر خمرا لا لو ظن علم وأيقن يقل ላሉት ሰውዬ أنه السناج منهما ከሁለቱ ወጣቶች እንግዲህ ነፃ ወጪ ነው ብለው የቂል ላሉት አካል ዩሱፍ እንዲህ አሉ اذكرني عند ربك الملك الأعظم እንግዲህ ስሙንም ይጠቅሳሉ። አልሙሂም አልዓዚዝን ስላልጠቀስን ይሄንንም እንደዛው እንተዋለን። የሳውና ማፊል ቁርአን እዛ ጠርጥሮ እንግዲህ ዝወህኒ ቤት አስገባህና አሁን ደግሞ ነፃነህ ተብሎ እያስፈታህ ነው እሱ ዘንድ የኔን ጉዳይ አውሳሉ ዩሱፍ እንደዚህ ያለ ወንጀል ያለ ምንም ነገር ዘወህኒ ቤት የገባ ሰውዬ አለ ጥሩ ሰው ብለህ አውሳኛሉ። فأنساه الشيطان شيطان أسرسه ذكر ربه ጌታውን ማስታወስም ሸይጣን አስረሳው። فلبث زغي في السجن زوهني ቤት بضع سنين የተወሰኑ አመታቶች ቆዩ ዩሱፍ አለይሂ ሰላም። እንግዲህ بضع ما بين 3 إلى 9 ነው ይላል። ከ3 በላይ ከ10 በታች እዚህ ነው እንግዲህ ሙደቱ ሙክሲ ዩሱፍ في السجن ብዙዎቹ የሚሉት 7 سنين ይላሉ። እና ስለዚህ ቢድዕ ከሚለው ተንተርሰው ተንደርድረው ለዛውን فأنساه ማን ነው ይሄ ضمير የሚመለሰው ወደ ማን ነው? فأنساه ማለት الذي ظن أنه ناج منهما ከወህኒ ቤት የሚወጣው የጠጃ በዛ ያሉትን እሱን አስረሳው። الشيطان شيطان أسرسه ذكر ربه ذكر يوسف عند ربه وذكر ربه وذكر ما يقربه إلى ربه ومن ضمن ما يقربه إلى ربه ذكر يوسف እንግዲህ በዙልም ስለተሰጀኑ እሳቸውን እዛ ሰይዱ ዘንድ ማውሳቱ ወደ አላህ የሚያቀርበው ነበረ። እዛ እንግዲህ ሰይዱ ዘንድ ዩሱፍን አላህን ከማውሳትና ወደ አላህ የሚያቀርብን ነገር ዩሱፍን ከማውሳት ሸይጣን አስረሳው ይሄንን ከወይኒ ቤት የወጣውን ሰውዬ። هذا الذي اقتصر عليه الشيخ السعدي رحمه الله أنساه የሚመልሱት ወደ ዩሱፍ ሳይሆን ወደ ነፃ ወደ ወጣው ሰውዬ። የዛኛው ሰውዬ ተፍሲር እንደውም አወለን የሚያረጉት ዩሱፍን ነው። ሸይጣን እንግዲህ አስረሳቸው ጌታቸውን ማውሳትና በዛ የተነሳ ዩሱፍ في السجن بضع سنين زغيو لأنه استشفع على الله بخلقه ብሎ ብዙ የሚያመጣቸው አታሮች አሉ። ታያላችሁ ተፍሲር ኢብኑ ጀሪርን ምንኛውን እንደሚያረጅው ጣይ وقال الملك እንግዲህ አላህ ሊደብርላቸው ነው። አሁንም ከዚህ መውጫ ሰበብ ንጉሱ አለ እኒን ያራ አያለሁ አለ አይቻለሁ ነው እንግዲህ ያው ሳኢር ስለሆነ استعمالي 7 بقرات 7 ከብቶችን ሲማኒን የሰቡ የሆኑ ያእኩሉሁነ ሲበሏቸው አያለሁ 7 በቀራት ነው 7ቶች ዒጃፉን የከሱ የሆኑ ከሺ ይላሉ እንግዲህ የከሱ ያጀባው ቀውዩ እኮ ሲማኑ ነበር ቀውዩ ነገሩ ገልበጥ አለ። የሰቡ ትላልቅ
ከብቶችን የከሱ 7 ከብቶች ሲበሏቸው አየ ይሄንን አየ መሊኩ وسبع سنبلات 7 ዘለለቶችንም አየው መታጅ ይላሉ ምን ቋንቋ እንደሆነ እንጃ የሱንቡል ማለት እንግዲህ የስንዴው የዘለለቱ የገብሱ እሱን አየሁኝ 7ቶቹን خضرን የአخضر እኮ ጀመና شباب خضر አረንጓዴ ማለት አይደል መጋርልማ ይላሉ እንግዲህ ማዕናው ያው 7 ሱንቡላ አረንጓዴ እርጥብ የሆኑ እነሱን አየው በህልሙ ነው አሁን ወኡኸራ ሌሎች 7 ሱንቡላ አየሁኝ ያቢሳቲን የደረቁ የሆኑ አሁንም እነዚህ የደረቁት 7 ዘለለት እነዛና خضሮቹን ሲበሏቸው ሲያደርቋቸው አየሁ ያ አዩሃ الملأ እናንተ መላእክት ሆይ الاشراف والكبار ሰዎችን ሰብስቦ ነው እንግዲህ መሊኩ ፈስሩልኝ አፍቱኒ في رؤياي በዚች በመናሚን ፍቱልኝ ان كنتم للرؤيا تعبرون መናም ፈቺዎችና መናም በመፍታት ሞያ ካላችሁ መታውቁ ከሆነ ይሄን መናሚን ፍቱልኝ ብሎ እንዲፈቱለት አቀረበ قالوا الملأ منالو اضغاث احلام مستعجل ይሄ የህል ቀበጅር ብለው ይፈስራሉ በአካባቢ አማርኛ ቅዠት የሚሉም አሉ ቅዥትም የሚሉ እንግዲህ ማዕናው ተቃሪብ ነው ሁሉም አንድ ነው ተኝተ ቅዠትና ቀበጅር እንጂ ሩእያ አይደለም وما نحن እኛ ደግሞ አይደለንም بتاويل الاحلام بعالمين ሩአን ነው እንጂ ምንፈስረው ቅዠትንና ቀበጅርን በመፈሰር አዋቂዎች አይደለንም ብለው መፈሰር እንግዲህ ሲያቀታቸው ያ شباب الله اعلم የተሻለ ካለ ምን አድርግ ነበር የሚባል ጠይቅ جزموا بانها اضغاث احلام طيب ولي شيخ كلام هذه الايه وراچዋልና وقال الذي على نجا منهما كنذاك ሁለት ወጣቶች ነፃ የወጣው اني اراني አሽሩ خمرن ያለው የጠጁ አበዛ እሱ እንግዲህ ይሄን ሲሰማ ምን አለ ወደከረ አስታወሰና ይላል ያስታወሰ ሲሆን بعد امه ከጊዜ በኋላ بعد زمن ووقت امكو في القران لاربع معاني ብለው አንደኛ ምንድነው ማዕናው ብለው ወቅት ነው ወቅት ዝላይ እንግዲህ بعد امه حين ያ حين ቀድም የተባለው بضع سنين انا انبئكم بتاويلها አለ የዚህን የህልማችሁን እንግዲህ ወደቀለት ይሄ ህልም ታይቶ ንጉስን ያህል ህልም አይቶ ሩእያ አይቶ የሚፈስረው ሲያጣ እዛ እንግዲህ ስጅን ላይ ያሳለፈው ህይወት ስላለ እሱን አስታወሰና ምን አለ انا انبئكم እነግራችኋለሁ بتاويله ማለት በዛውም ባላችሁ ተፍሲር እኔ እነግራችኋለሁ فارسلون ላኩኝ ፍቀዱልኝና ላኩኝ ወደ ዩሱፍና ተፍሲር የሚያቅሰው አለ ከሱ ጠይቄ ፈስርላችኋለሁ ነግራችኋለሁ መጥቼ እንግዲህ فارسلوه وذهب ነው እሺ ብለው ይሄን ማሚያውቅ ካለ በጣም አሳስቦናል ብለው ላኩት ሄደ ዩሱፍ ዘንድ ደረሰ ዩሱፍ አለመጣን منادى كونه بحذف حرف النداء منادى مفرد العلم انت يوسف ايها الصديق انت ونتنيا كثير الصدق فعيل من صيغ المبالغه لذا شباب هذه الصوره كما تسمى سوره يوسف تسمى سوره الصديق ايضا الصديق متبال عليكم سوره يوسف اسمها الثاني الصديق አፍቲና ንገረን في 7 بقرات بسبات كبቶች ሲማን የሰቡ በሆኑ ያእኩሉሁን 7 عجاف የከሱ 7 ከብቶች ሲበሏቸው ታይቷል የሱን ተፍሲር ንገረን و7 سنبلات ስለ 7 ዘለላዎች خضرين አረንጓዴዎች የሆኑ واخرى يابسات ሌሎች ደግሞ 7 ደረቅ የሆኑ እነዛ እንግዲህ
እርጥቦቹ ወደ ያቢሶቹ ሲቀላቀሉ እነሱ ጋር ሲያደርቋቸው አየሁኝ አለ። በሏቸው ማለት እኮ እንደዛ ነው። እና የዚህን ተፍሲር ንገረን ለዓሊ ከጅላለሁና አርጅዑ ኢለናስ ወደ ሰዎች ልመለስ ተልኬ ነው ማለቱ ነው። ኢለል መሊክ ወቀውሚሂ ለዓለሁም ያዕለሙን የዚህን ተፍሲር ሊረዱ ስነግራቸው ፈስረህልን ወስጄ ስነግራቸው ሊያውቁ ዘንዳ እንደዛ አይነት ህልም ታይቷል ፈስርልን ብለው ዩሱፍ አስሲዲቅ አለይሂ ሰላም ጠየቃቸው። ዩሱፍ ይሄ ሰውዬ እኮ የተላከው መላእክት ነበር ያለው እዛ አለቃህ ዘንድ ስትደርስ ምን አድርገኛል በዙልም የተሰጀነ ሰውዬ አለ ብለህ አስታውሰኝ ብለውት ነበር። አልጠየቁት ለሚያንፉ አሁን እንደዛ ልኬ እንደዛ ብዬ የኔን ሀጃ እንዴት አድርገህ ነው አንተ ሌላ ሀጃ ይዘህ የምትመኛ? ብንሆን እንኳን ፈስርለት እንኳን መፈሰር አይደለም ሌላ ነገር ውስጥ እኮ እንገባለን። አንቢያዎች እኮ እንደዛ ናቸው ያሰው ኺረት ኸልቅላህ። ስለዚህ ያንን አላነሱም በዛም አልለወሙትም አላነፉትም። አሁንም ደግሞ ይحسኑ ኢለይ ሊፈስሩለት ነው። ቃለ ዩሱፍ ምን አሉ? ተዝራዑነ 7 ሲኒና ዳአበን 7 ዓመት እንግዲህ ትዘራላችሁ የተከታተሉ ሲሆኑ እነዛ 7 ሲኒ فما حصدتم ያጨዳችሁትን فذروه في سنبله እዛው መታጁ ውስጥ ወይም እገለባው ጋር ታውት إلا قليلا مما تأكلون እንግዲህ ሊፈስሩ እኮ ነው። እዛም ጋር እንግዲህ አጠቃቀም እክትሷል ሊነግሯቸው ነው። አትውቁት እዛው ገለባው ጋር ታውት ትንሽ ትንሽ የምትበሉት ያህል እንጂ። እንግዲህ ያ ሸባብ የዚራ ሙያ ያለው ሰው ካለ ያውቃል። እህል ሲወቃ ወቅተ ጎተራ ወይ ጉድጓድ ወይ ምን ስታረገው ይነቅዛል ቶሎ። እገለባው ጋር ሲሆን ያንን ገለባውን እኮ አላህ ቂሽር እኮ ያረገው እኮ ለህክማ ይጠብቀዋል። ምን አይልም አይነቅዝም። እንደዛ እንዳይሆንባችሁ ከዛሊካ ወቅታ አበጥረህ ካስቀመጥከው بسبب او بغير سبب ታጠፋዋለህ ወይ ታቀናለህ ወይ ትበላለህ። እስከ ገለባው ከሆነ ተዓብ ስላለው የእስቲዕማሉ መልኩ ምን ይሆናል ያንሳል። ብዙ እኮ ያለፋል ሸባብ። ይሄ መውቃት የሚባለው ነገር አሁን እኛ እዚህ ያለም ሰዎች አንዲት አውድማ ቢወስዱን ያስቸግረናል መውቃት። ሁሉም ሕርፋ አለ። ስለዚህ እዛው ገለባው ውስጥ ተውታሉ። የምትበሏትን ያህል ቸብ እያረጋችሁ ተውት። ህክማ አሁን ያልነው ነው። አንደኛ ላይስሩ እንግዲህ 7 ዓመት ድርቅ ሊመጣ ስለሆነ ምን ይሆናል ሳይነቅዝ ይቀመጣል። አጠቃቀሙም ትቀንሳላችሁ ነው። ሳይወቃ ከሆነ استعمالاችሁ ይቀንሳል። ثم ياتي ከዛ ወደ ተፍሲሩ ከዛ በኋላ ይመጣል አሉ من بعد ذلك ከዛ አሁን ከነገርኳችሁ በኋላ 7 ሽዳዱ ብርቱ የሆኑ 7 ዓመቶች ይመጣሉ። ያእኩልና የሚበሉ የሆኑ ማቀደምቱም ለሁነ ለናንተ ያስቀደማችሁላቸውን ማለት እንግዲህ በፊት ያዘጋጃችሁላቸውን ያንን የሚበሉ የሆኑ ይመጣሉ። ኢላ ቀሊላን ትንሽ ሲቀር ሚማ ተሕሲኑን እንግዲህ ከምታደልቡት ብለው ይፈስሩልናል። ከምትጠብቁት ለዘር ለምናምን ብላችሁ ጠብቃችሁ ምታደልቡትን ሲቀር ያለፈ ሰብል የሚበላባቸው ማለት ነው። ተበልቶም የሚያልቅባቸው 7 ሽዳድ ይመጣሉ። ثم ياتي من بعد ذلك عام ከዛ ከ7ቱ ድርቅ ዓመቶች በኋላ ደግሞ 1 ዓመት ይመጣል። فيه በዛ በዓም يغاث الناس ሰዎች እንግዲህ ማሻአላህ ዝናብ የሚያገኙበት የሆነ ዲያጀባብ መጠር ቁርአን ላይ ያ ሱፊያን እንዳሉት መጠር الخير غيث ነው የሚባለው ነው የሚለው ቁርአን ላይ ሲዘክረው መጠርን غيث መጠር በሚለው የመጣው ቁርአን ላይ ለምንድነው ነው የሚሉት ለአዛ ለበላ
አንድ አያ ያመጡ እንግዲህ ያሸባ ቁርአን እኮ እንዴት አድርገው ተተቦ እንዳረጉ ነው ሰለፎቻችን እኮ የሚመራው እኛ ዝም ብሎ ያልፍብናል እኮ እንቀድረው ይሆናል ግን ዝም ብሎ ያልፋል لا نتأمل ولا نتفكر አንድ አያ አመጡባቸው በሱረት النساء ያለ አያ ስለዚህ ያም ቢሆን ለዚህ ለመጦሩ ለገይስ እንኳን ቢሆን ሲዘክረው ያንን በዑዝር መልኩ ስለሆነ የተዘከረው نوع من ምንድን አለበት ብለና ስለዚህ ያም እዙ ውስጥ ይካተታል እና ስለዚህ ይጋሱ ማለት ዝናብ የሚያገኙበት የሆነ አላህ Subhanahu Wa Ta'ala ዝናብ ያንባባል እንግዲህ ዝናብ ሰበብ ነው ለልخصب والربيع لا شبع ለዛ አንዳንዶቹ ይጋሱ الناس ማለት የሚረዳዱበት የሆነ ብለው የሚፈስሩ አሉ من الغوث ወስደውት እንግዲህ ሰው ካገኘ ምን ይሆናል ያገኘው ላላገኘው ይረዳዳል የሚፈቃቀዱበት የሚረዳዱ የሚተጋገዙበት አመት ይመጣል وفيه يعصرون ሰዎች ስራ ነው እንግዲህ ያስር ይቻላል አይቻልም ሳይሆን እንኳን የሚበላ ቀርቶ የሚጨምቁበት አመት ይመጣል ይሄ ጨመቃ ምናምን መጠጣት ምናምን የሚባለው እኮ ነገር ምንድነው ያሸባ ከሸባዕ በኋላ የሚመጣ ነገር ነው ስለዚህ እንኳን የሚበሉት ቀለብ ቁት ምናምን ሊያሳስባቸው ቀርቶ ከዛም አልፎ አስር የሚያረጉበት የሚጨምቁበት አመት ይመጣል ብለው ዩሱፍ እንግዲህ ፈሰሩላቸው ونعود الى تفسير الشيخ ايه ما يتزك ما يسوي الى الله سبحانه سوايه ያለው 7 بقرات سمان ياكلهن 7 عجاف و7 سنبلات خضر واخرى يابسات السن فسروا ثم ياتي من بعد ذلك عام فيه يغاث الناس እንደታሉ ቢባል እንግዲህ እነዛ 7 ድርቆች ማለፋቸው የሚታወቀው ምን ሲሆን ነው خصب ሲመጣ ነው خصب የሚመጣው ደግሞ ያመት ሲመጣ ስለሆነ እዛው እንግዲህ استطرادን ነው የዘከሩት ዚያዳ ጨሰጡት ብለው መልስ ያደርጋሉ ونعود الى تفسير الشيخ رحمه الله طيب قول الله تعالى ودخل معه السجن فتيان الى اخر الايات اي ولما دخل يوسف السجن كان في جملة من دخل معه السجن فتيان أي شابان فرأى كل واحد منهما رؤيا قلها يونو فعلا حقيقة أيتوا فقصها على يوسف ليعبرها قل لغة القرآن السنة إن كنتم للرؤيا تعبرون أو ليعبرها عبرا ما لا عبر يعبر تعبيرا ليعبرها يا سيدة قال أحدهما إني أراني أعصر خمرا وقال الآخر إني أراني أحمل فوق رأسي خبزا وذلك الخبز تأكل الطير منه نبئنا بتأويله أي بتفسيره وما يؤول إليه أمرهما وقولهما أمر الفتيين وقول الفتيين إننا نراك من المحسنين أو أمر الرؤيا يرؤياዎችም أمر ሊሆን ይችላል إننا نراك من المحسنين أي من أهل الإحسان إلى الخلق ወደ አላህ ፍጡራኖች እንግዲህ በጎ ከሚውሉ ሰዎች ሆነህ እናያል እዛ እንግዲህ ድራስ አድርገዋቸው ነው ዩሱፍ فأحسن إلينا في تعبيرك لرؤيانا አለታቸው እንግዲህ በመስደር ማምጣታቸው ለያዕብረውማ ያለውን ያበረታል المهم ለያዕብረውማ ብቻል كما أحسنت إلى غيرنا የሌሎች ወደ ሌሎች እንግዲህ እየፈሰድክ ምን ይያልክ ኢህሳን ስታረግ እንዳየነ ሁሉ እኛንስ እንደነሱ ለምን አታረገንም የኛንም ሩእያ በመፈሰር احسن إلينا فتوسل على يوسف بإحسانه በጎ በመስራቱ እንግዲህ ተወሱል አድርገው ጠየቁት فقال لهما مجيبا لطلبتهما ملمال እንግዲህ ታካለ لطلبتهما ነው ምንለው ተለለ لطلبهما ፍላጎታቸውን እንግዲህ መርሐባ ያሉ ሲሆኑ እንደ لا يأتيكما طعام ترزقانه إلا نبأتكما بتأويله قبل أن يأتيكما أي فلتطمئن قلوبكما قلبوቻችሁ ይረጋጋሉ
فإني سأبادر إلى تعبير رؤياكما ينانتن هلم بمفسر فتنا الله فلا يأتيكما غداؤكما أو عشاؤكما أول ما يجيء إليكما إلا نبأتكما بتأويله قبل أن يأتيكما ولعل يوسف عليه الصلاة والسلام قصد يعني بمالت يقصد مثلال أن يدعوهما إلى الإيمان في هذه الحال باللبت حالة التي بدت حاجتهما إليه ظهرت حاجة الفتيين إلى يوسف أنت يا شباب أنت كأسفلك أو نكسوج متكمت يسوجين حوجة يراساتشون إلى ما لما استلال في التكمته سو حوجة أرجوك أغنيو يهونا نجر التأكين يوسف ستجابا يهونا يسون فكر من لا ما أدري يفلقه يأكين نجر كالتله يعني فكر الخبيث اللي استلال في جلال نادق ما ورك يهونا كورك ولا يدين الزن يهنا نتكس لذا هاون وقت الحوجة سلهونو إلى التوحيد دعوة لأرجواتشو هلقوا يوسف عليه السلام ليكون أنجح لدعوته وأقبل لهما أنجح مالتنا أنجح لا ترياتشو من قدي أنجح عندهم وكذلك سوتشم أشد قبولا حوجا ليس لالو لما قبل قدي أشد سلامهم ثم قال ذلكما التعبير الذي سأعبره لكما سأعبره مما علمني ربي أي هذا من علم الله علمني الله قد الله لك صينه وأحسن إلي به وذلك إني تركت ملة قوم لا يؤمنون بالله وهم بالآخرة هم كافرون ينسون من قد سلاتاوكون والترك كما يكون للداخل في شيء ثم ينتقل عنه يكون لمن لم يدخل فيه أصلا يوانا الله لنقدي إني تركت على سابرار فلا يقال إن يوسف كان من قبل على غير ملة إبراهيم ملو آسيزنم ترك كلهم سلم يقاتل عندي نجر هنا وسط هنا يعني النجر تتا ودليلا ستجابم تركته يبالال كنا كاتيو زا نجر وسط سات جابم تتاهم بيهم تركته يبالال سلزة على غير ملة إبراهيم نبر درو مالتن يا بابال آسيزنم واتبعت ملة آبائي إبراهيم وإسحاق ويعقوب ثم فسر تلك الملة بقوله ما كان لنا أي ما ينبغي ولا يليق بنا قاعدة وأن ملسالن بيالله الزال قواعد الحسان قبل التفسير قرانات قواعد هي عين التعبير من اندم مرا ما جاز لنا بلهم يفسر ابن جرير رحمه الله أن نشرك بالله من شيء بل نفرد الله بالتوحيد ونخلص له الدين والعبادة ذلك من فضل الله علينا وعلى الناس أي هذا من أفضل مننه إن نسخة كذا في باء وفي ألف منته أفضل مننه منتنا منن እንግዲህ ምንድነው የሚሆኑት مفردنا جمع لهانون إن أفضل مننه وإحسانه وفضله علينا وعلى من هداه الله كما هدانا እኛን እንደመራ እኛን እንዳቀና ባቀናቸው ባሮቹ ላይ በጣም ከባድ ከሆኑ የላቁ ከሆኑ ስጦታና ልገሳዎቹ ናቸው فإنه لا أفضل من منة الله على العباد بالإسلام والدين القويم كذي يبلت እንግዲህ نعمة سطوتا إلا فمن قبله وانقاد له إن الله منا الله فضل تقبله لست استسلام يدرجه فهو حظه وقد حصل له أكبر النعم وأجل الفضائل ولكن أكثر الناس لا يشكرون فلذلك تأتيهم المنة والإحسان فلا يقبلونها ولا يقومون لله بحقه لما قال له اللي مكونوا حق يمتاجه لكن لما يوقوا أيقبلوا يا الله مني الله الفضل يا الله الإحسان يا الله الحق أيقوموا بالله حق وفي هذا بزهب باب من الترغيب للطريق التي هو عليها ساتشو مري بالصلاة ودالبت هيمانوت سوتشن كما قفافات ما لا يخفى ما يصور ترغيب على اللبت بزهب بابا
طيب فإن الفتيين لما تقرر عنده أنهما رأياه بعين التعظيم والإجلال እነዚህ ሁለት ወጣቶች ዩሱፍ ዘንድ የጸደቀ የተረጋገጠ ጊዜ እነሱ ዩሱፍን እንግዲህ በማላክ በማክበር አይን ማየታቸው وأنه محسن معلم ይህ ሰውዬ እንግዲህ በጎ አይና አስተማሪ ነው ብለው እሱን መገመታቸው የተቀረረ ጊዜ ዩሱፍ ዘንድ ذكر لهما أن هذه الحالة التي أنا عليها كلها من فضل الله وإحسانه كالله فضلنا كالله إحساننا بلو نقرات حيث من علي بترك الشرك وباتباع ملة آبائهم ملم الليل فبهذا وصلت إلى ما رأيتما إن بمادرك نوزاو ناياتشوبت بعين التعظيم والإجلال وكذا محسن معلم أرقاتشو متاون الله يعززنين صدقش الله يكلكلنين بمتاوينونا فينبغي لكما أن تسلكا ما سلكت لأن أنتم من يقباو إني يقباوتن من قد إني يزكتن من قد مقباتنا ما يازنا ثم صرح لهما بالدعوة فقال يا صاحبي السجن أأرباب متفرقون خير أم الله الواحد القهار أي أأرباب عاجزة ضعيفة لا تنفع ولا تضر ولا تعطي ولا تمنع وهي متفرقة ما بين أشجار وأحجار وملائكة وأموات وغير ذلك من أنواع المعبودات التي يتخذها المشركون آلهة أتلك خير أم الله الذي له صفات الكمال الواحد في ذاته وصفاته وأفعاله فلا شريك له في شيء من ذلك القهار الذي انقادت الأشياء لقهره وسلطانه فما شاء كان وما لم يشأ لم يكن ما من دابة إلا هو آخذ بناصيتها ومن المعلوم أن من هذا شأنه ووصفه خير من الآلهة المتفرقة التي هي مجرد أسماء لا كمال لها ولا فعال لديها إن ينقدي فعال لا الأفعال من وراء همزة اللو نسخة فلا أفعال ولهذا قال ما تعبدون من دونه إلا أسماء سميتموها أنتم وآباؤكم أي كسوتموها أسماء እናንተ ናችሁ ያለበሳችኋት ይሄንን ስም እኮ ነው የሌለ ካባ ሰጣችሁ አሊያ ያላችኋት እናንተ ናችሁ እንጂ ሁን አይደለም وسميتموها آلهة وهي لا شيء ولا فيها من صفات الألوهية شيء ما أنزل الله بها من سلطان بل أنزل الله السلطان ما سرجاني أورده بالنهي عن عبادتها وبيان بطلانها وإذا لم ينزل الله بها سلطانا لم يكن طريق ولا وسيلة ولا دليل له الله حجك لا ورده صام تملقبت من عينة من قدنا من عينة مسرجة من عينة مدار شيء نور لأن الحكم لله وحده فهو الذي يأمر وينهى ويشرع الشرائع ويسن الأحكام تسنين الأحكام قل الله بالجان وهو الذي أمركم ألا تعبدوا إلا إياه ذلك الدين القيم أي المستقيم الموصل إلى كل خير وما سواه من الأديان فإنها غير مستقيمة بل معوجة توصل إلى كل شر ولكن أكثر الناس لا يعلمون حقائق الأشياء لا يعلمون حقائق الأشياء وإلا ميوكو بهون نورهم فإن الفرق بين عبادة الله وحده لا شريك له وبين الشرك به أظهر الأشياء وأبينها ولكن لعدم العلم من أكثر الناس بذلك حصل منهم ما حصل من الشرك يتغنيون قدي كذا كجهلنا فيوسف عليه السلام دعا صاحبي السجن لعبادة الله وحده وإخلاص الدين له قدي تريد تارقو دينن ببچኝነት አላህን እንዳመልኩ ጠሯቸው በተለይ እንግዲህ የእንጀራ በዛ የሚሉት እሱ ምን እንደሚሆን አሳውቋቸዋል ነብይ ከናት ያሸባብ ይሱ እንደሚረሸር እና ያሸባብ ማዘን አለብ
قومنا أكثرهم كفار يا شباب ስለዚህ እንደዚህ ሆነው ወደ አላህን ሲገናኙ ችግር እሳት ውስጥ እኮ ያዘባ የተወሰነ ገብተው ይመለሳሉ እኮ አይባል በኩፍር የሞተ ሰው خالدን مخلدን فيها ተማሳዘናቸውና ይሄንን ጥሪ تلميحا وتصريحا መጀመሪያ በኢሻራ በተልሚህ በኋላ ላይ ደግሞ ቁልጭ አርገው ጥሪያቸውን አቀረቡላቸው ሰዎቹ ተቀበሉ አልተቀበሉም እሱ ቁርአን ላይ የተዘከረ ነገር የለም وما على الرسول الا بلاغ አርገዋል تقبلوا ولا تقبلوا الله اعلم طيب فيحتمل انهما استجابا وانقادا فتمت عليهما النعمه محتمل ነው አሉ የዩሱፍን ምክር ተቀበለው استجابا አርገው ያአላህ ጸጋ በእነሱ ላይ ተሟልቶ ያአላህን ጸጋ ተጎናጽፈው ሰልመው ሊሆን ይችላል ويحتمل انهما لم يزالا على شركهما በዛው በሽርካቸው ላይ ደግሞ ከመሆን ያልተወገዱ ከመሆንም በዛ የቀጠሉ ሊሆኑም محتمل ነው فقامت عليهما بذلك الحجه يكون مفلغا وانت داعيه الى الله ننكال حق ለሰዎች አድርስ ሳትጨምር ሳትቀንስ ሳታመሳስል ቁልጭ እንዳለ ሐቅን ማድረስ ከዛ በኋላ ለው يهتدى الناس فبها ونعمت الحمد لله لأن يهدي الله بك رجلا خير لك من حمر النعم استجابه كلله ابرأت ذمته حجه ለሰዎች ደረሰ አለቀ ከዛ በኋላ አንተ ወደ ነፍስህ የምትጣራ ከሆንክ ነው እንጂ ወደ አላህ የምትጣራ ከሆን ሐቅ ያደረስክ መሆኑን ከተረዳህ በዛው ላይ መቀጠል ነው ሰዎች ተከተሉ አልተከተሉ በዙ አነሱ አንተ ጋር የሚመጣ ነገር የለም ثم انه عليه السلام شرع يعبر رؤياهما يعبر بعدما وعدهما ذلك قال ገብተውላቸዋል ቃል ከገቡ በኋላ ወደ ተንፊዝ ገቡ شرع እንግዲህ ምን አፍዓል الشروع ምን ነው እኮ ይሄ ነው شرع ገቡ ጀመሩ فقال يا صاحبي السجن اما احدكما وهو الذي راى انه يعصر خمرا فانه يخرج من السجن ويسقي ربه خمرا اي يسقي سيده الذي كان يخدمه خمرا وذلك مستلزم لخروجه من السجن سيد الخمر ያጠጣን ማለት ከየት ወጥቶ ነው ከሲጂን መውጣትን ያስይዛል እዛው ሆኖ ማሙክ واما الاخر وهو الذي راى انه يحمل فوق راسه خبزا تاكل الطير منه فيصلب فتاكل الطير من راسه فانه عبر عن الخبز የኛ እንግዲህ عن ያመጣል عبر الخبز እምልም ይኖራል عبر ሁሉም ይቻላል እንግዲህ خبزን ፈሰሩት الذي تأكله الطير بلحم رأسه وشحمه وما فيه من المخ وأنه لا يقبر ويستر عن الطيور ولا يسترون يجلا እንግዲህ يستر مستقبل عليه بمنفي معطوف بل يصلب ويجعل في محل تتمكن الطيور من أكله ثم أخبرهما بأن هذا التأويل الذي تأوله لهما أنه لا بد من وقوعه فقال قضي الأمر الذي فيه تستفتيان أي تسألان عن تعبيره وتفسيره እንግዲህ ተወስኗል የሆነ ነገር ነው ቀሪ አይቀርም ብለው ተናገሩ እንዳሉትም ሆነ قوله وقال للذي ظن أنه ناج منه اذكرني إلى آخر الآية أي وقال يوسف عليه السلام للذي ظن أنه ناج منهما وهو الذي رأى أنه يعصر خمرا واذكرني عند ربك أذكر له شأني وقصتي لعله يرق لي فيخرجني مما أنا فيه እንደዚህ በበደል በዙል ሲጂን የገባ ሰው አለ ብለ አውሳ ጉዳይ ያዝንና እንግዲህ ከዛ ከሲጂን ምን ያረግ ይችላል ነው ሊያወጣኝ ይችላል فأنساه الشيطان ذكر ربه أي فأنسى الشيطان ذلك الناجية ذكر الله تعالى وذكر ما يقرب إليه ذكر ما يقرب إلى الله ومن جملة ذلك نسيانه ذكر يوسف الذي يستحق أن يجازى بأتم الإحسان وذلك ليتم الله أمره وقضاءه ياسر السلام ودي الله سبحانه وتعالى أمرنا قضاء لأما الله ليقضي الله أمرا كان مفعولا
فلبث في السجن بضع سنين والبضع من 3 إلى 9 ولهذا قيل إنه لبث 7 سنين سنت عمت قيته والله نعم 7 سنين لبث 7 سنين طيب እንግዲህ አንድ ተፍሲር ብቻ ነው የፈሰሩት ابن جرير في هذا الموضع تعالاتو بيالو እንግዲህ مرفوعም ያመጣሉ الا انه بدون ذكر صحابي وكذا ብዙ አሳሮችን አምጥተዋል فانساه ليوسف አርገው والشيخ اقتصر على هذا التفسير ولما أراد الله أن يتم أمره ويأذن بإخراج يوسف من السجن قدر لذلك سببا لإخراج يوسف وارتفاع شأنه وإعلام قدره وهو رؤيا المالك እንግዲህ ሁሉ ነገር ሙሰበባትን በአስባብ ስላሰረ ከዛ ማውጣት ሲሻ አላህ Subhanahu Wa Ta'ala የዩሱፍ ደረጃ ከፍ ማለቱን ይሄን መልክ እንግዲህ ملك مصر الأعظم رؤيا أسايا يعني الرؤيا እንግዲህ عرض አረጋ على الملأ والكبراء መፈሰር አልቻሉ ይሄ ሳይሆን እኮ በመጀመሪያም ለዩሱፍ ቀርቦ ቢሆን ያሸባብ ደረጃቸው እነዚህ ሁሉ አይኖሩም ግን ያገር የተባሉ ባለሙያዎች ተፍሲር الرؤيا ያውቃሉ የሚባሉ ቀርቦላቸው እንኳን ሊፈስሩት ቀርቶ ሩእያ መሆኑንም እኮ ምን አላሉ አላመን ቅዠትና ምንድነው ቀብጅር وقال الملك إني أرى 7 بقرات سمان إلى آخر الآيات لما أراد الله تعالى أن يخرج يوسف من السجن أرى الله الملك هذه الرؤيا العجيبة التي تأويلها يتناول جميع الأمة قدام قد يقولون مما كاتتنا مالتنا يزج رؤيا تفسير ليكون تأويلها على يد يوسف فيظهر كان انجدي ودا الله كملسنا من فضله ويبين من علمه انجدي يظهر يبينا ميچالال من ما يكون له رفعة في الدارين ومن التقادير المناسبة أن الملك الذي ترجع إليه أمور الرعية هو الذي رآها انجدي مناسب كونه كمسمع ما تقادير الثانية ነው لارتباط مصالحها به وذلك أنه رأى رؤيا هالته يحدنقتك أسفرات يونج رؤيا فجمع علماء قومه وذوي الرأي منهم علماء يتبالوا رأي بلهات اللاتهم يبالوا هم الملأ أي نسلمي مولكون ملأ يتبالوا التبلوان إن النسون سبسبوا وقال إني أرى 7 بقرات سمان يأكلهن 7 أي 7 من البقرات عجاف وهذا من العجيب أو من العجب إمدن قالوا أن 7 العجاف الهازلات التي سقطت قوتهن يأكلن 7 السمان التي كن نهاية في القوة بمثلكم بين بابل بيقولوا يا شباب قوة ያለው ሰሚኑ ያንን هازلون አይደል እንደሚሉት እንደዛ ነው አሉ الجاهليه وكان القوي منا يأكل አይደል የሚሉት الضعيف እንደዛ ነበር ግን አሁን ነገሩ ምን ሆነ ገለበጠ تفسيرون እንግዲህ እንደዛ ስለሆነ ورأيت 7 سنبلات خضر يأكلهن 7 سنبلات يابسات يا أيها الملأ وافتوني في رؤياي لأن تعبير الجميع واحد وتأويلهن شيء واحد إن كنتم للرؤيا تعبرون فتحيروا ولم يعرفوا لها وجها وقالوا እንግዲህ ግራ ተጋቡ لذي تفسير وجه لا وقلت وقالوا أضغاث أحلام أي أحلام لا حاصل لها تجباج يللات كجتنا ولا لها تأويل تفسير من الله وهذا جزم منهم بما لا يعلمون لما يوقت نجر انجدي مقرتنا قالوا أي قبام نبرنا وتعذر منهم بما ليس بعذر اعتذار مالتنا انغدي تعذر كاهم بفيت ما صلفوا باسم الفاعل ثم قالوا وما نحن بتأويل الأحلام بعالمين أي لا نعبر إلا الرؤيا لا نعبر لا نعبر بلا حرف وأما الأحلام التي هي من الشيطان أو من حديث النفس فإنا لا نعبرها لا نعبر فجمعوا بين الجهل والجزم بأنها أضغاث أحلام والإعجاب بالنفس صوص نقر سبسبوال ليالون بحيث إنهم لم يقولوا
لا نعلم تأويلها إعجاب هنا እንግዲህ ይሄ ሩያ አይተሃል መናም ነው ግን ተፍሲሩ እንግዲህ እኛ ጠንተናል አላወቅነውም ቢሉ ጥሩ ነበር እንደዛ እኮ ነው ስትጠየቅ አላውቅም ካላልክ ኡሲበት መቃቲሉክ ችግሩ እኮ እሱ ይመስለኛል እንደዚህ ነው መሰል አይ ላ ያ اخي ማታውቅ ከሆነ ምን ትላለህ ብዙ የሰሃቦች እኮ እንትን አለ ሲጠየቁ الله ورسوله اعلم እንግዲህ መስአላ ሸርዒያ ከሆነ ያ ሌላ ከሆነ الله اعلم والله ደረጃ ይጨምራል እንጂ አያሳንስም ማታውቀውን ነገር ተጠይቀህ አላውቅም 50 ጥያቄ ተጠይቀው ያሸባባል ኢማም ማሊክ ኢማም ዳሪ الهجرة ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም يوشك ان يضرب الناس اكباد الابل فلا يجدون اعلم من عالم المدينه በሳቸው ተፈስሯል የተባለላቸው 50 ጥያቄ ተጠይቀው ከ3 በላይ አልመለሱም ነው የሚባለው ወይ 3 ወይ የተመሰለ ሰውየው ከሩቅ ሀገር መጥቶ ጠየቃቸው መስአላ አላውቀውም ማለት ፍቹ የለኝም ኧረ ያ ሼክ ሰው እኮ ያስቸግራል እንደዚህ ግን ትንሽ እኮ ናት ጥያቄ ትንሽ ከሆነ እዛው እሱ መፍታት አለበት አንተን እኮ እጅ ስለማድረግ ነው ይለና ያባብላችሁ ሄደህ እዛው መጣው ሩቅ ሀገር ሄደህ ማሊክን የሆነ መስአላ ጠይቄው አላውቅም ማለኝ በላችሁ ችግር የለውም ማለት ችግር አለ የለውም ያሸባብ ካላወቀው ማታውቀው ነገር ሰውየው ለአድሪን ተሳተ ኡሲበት መቃቲሉ ሙሲባ ስለዚህ እንደዚህ ማለታቸው ነው ተአዊሉን አናውቅም አለ ማለታቸው ኢዕጃብ ቢነፍስ وهذا من الامور التي لا تنبغي لاهل الدين والحجه والعقول وهذا ايضا من لطف الله بيوسف عليه السلام على ما وقعቸው الناس بيوسف الله كمازل فانه لو عبرها ابتداء النزي سيطناቸው እሱ ቢፈስራት لو عبرها قبل أن يعرضها على الملأ ملك بزا سايكر من قومه وعلمائهم فيعجزوا عنها لم يكن لها ذلك الموقع ولكن لما عرضها عليهم فعجزوا عن الجواب وكان الملك مهتما لها غاية فعبرها يوسف وقعت عندهم موقعا عظيما كذبوا لكم وقال الملك ائتوني به الزمن دغنا بኋላ እሱ ደግሞ ረሱል ሲመጣ برأي سيتوق ارجع الى ربي فساله ما بال النسوة اللاتي متلك السوء كذا لسوستኛ እንግዲህ استخلصه لنفسه على استخلصه لنفسه እና ለዩሱፍም عليه السلام እነዚህ ሰዎች እንግዲህ አለማወቃቸው አርድ ተደርጎ ተፍሲሩን አለማወቃቸው የዩሱፍ ተዕቢር በጣም ትልቅ ደረጃና ሪፍዓ እንዳለው አስተዋጽኦ ይኖረዋል ነው ሌሎችም አምሲላዎች ያመጣሉ زمن تم نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه